بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ توحید چی یے؟ توحید یک اللہ سبحانہ و تعالی منگے بے شک، بلے اللہ سبحانہ و تعالی منگے گوما اور اصل توحید اللہ سبحانہ و تعالی یکے تہنا اللہ سبحانہ و تعالی عبادت کنگے۔ اصل توحید ہمشی کہ مئے تمامیں عبادت، مئے نماز حقدار اللہ سبحانہ و تعالی، مئے صدقہانی حقدار اللہ سبحانہ و تعالی، مئے روچگانی حقدار اللہ سبحانہ و تعالی، مئے نذر و نیاز حقدار یکے اللہ سبحانہ و تعالی، مئے دعایانی حقدار یکے اللہ سبحانہ و تعالی۔ ہرچ وڑے کہ مئے رسمے، ہرچ وڑے کہ مئے عملے کہ آ عبادتا چی تعلق داری، آئی حقدار یکے اللہ سبحانہ و تعالی۔ او تمامیں انبیاء، ہرچ دورا بھی اللہ سبحانہ و تعالی انبیاء دیم داتگاں، درستینانی دعوت ہمیں یکیں بیتا۔ ہچبر اللہ سبحانہ و تعالی انبیاء دیم نہ داتگاں ای چیزے واسطہ انہ کہ وتی قوما بگشاں کہ اللہ بمنے، اللہ منوک بیتگاں۔ اللہ سبحانہ و تعالی قرآن تہا فرمائنی، وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ۔ اللہ سبحانہ و تعالی ہرچ قومی واسطہ رسول دیم داتگاں۔ چی چیزے واسطہ؟ ہمیں چیزے واسطہ کہ اللہ بمنے؟ انا، أَنِ اعْبُدُوا اللَّهَ، یک اللہ سبحانہ و تعالی تنہا عبادتا بکنے۔ اور قوم نوحا چی گر تا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک تمامیں اشانی کہ امتی بیتگاں، اشاں اللہ سبحانہ و تعالی منتا۔ اللہ سبحانہ و تعالی قوم نوح بارہ چی فرمائنی؟ لقد ارسلنا نوحا الی قومه۔ وہدے کہ اللہ سبحانہ و تعالی نوح علیہ الصلوۃ والسلام وتی قوم نیمگا دیم دات، چی گوشتی؟ فقال یا قوم اعبدوا اللہ، گوشتی کہ اے منی قوم، یک اللہ سبحانہ و تعالی عبادتا بکنے۔ و ہمیں وڑا وہدے کہ اللہ سبحانہ و تعالی ہود علیہ الصلوۃ والسلام دیم داتی وتی قوم واسطہ چی فرمائنتی؟ و الی عاد اخاهم هودا قال یا قوم اعبدوا اللہ، گوشتی کہ اے منی قوم، چی گوشت ہود علیہ الصلوۃ والسلام؟ اے منی قوم، یک اللہ سبحانہ و تعالی عبادتا بکنے، نہ گوشتی کہ یک اللہ بمنے، پرچا کہ اللہ منوک بیتگاں۔ و ہمیں وڑا قوم ثمود سرا اللہ سبحانہ و تعالی صالح علیہ الصلوۃ والسلام دیم دات، چی گوشتی؟ و الی ثمود اخاهم صالحا قال یا قوم اعبدوا اللہ، گوشتی کہ اے منی قوم، کیا گو؟ صالح علیہ الصلوۃ والسلام گو کہ اے منی قوم، یک اللہ سبحانہ و تعالی عبادتا بکنے۔ درستیں انبیاء اتکگاں، آیانی دعوت ہمے بیتگ کہ یک اللہ عبادتا بکنے، پرچا کہ اللہ منوک بیتگاں۔ و اگاں ما بچارے قرآن ءَ، ما گوشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ کہ مشرکین مکہ بیتگاں، ای مشرک بیتگاں، اشاں اللہ نہ منتا، اشانی بتانی عبادت کتا۔ بالکل، اشی توکا ہچ شک نہیں کہ اشاں بتانی عبادت کتا، بلے اللہ سبحانہ و تعالی منوک بیتگاں۔ بلے افسوس کہ مرچیگیں مسلمان ما ہمچو ناسرپدے کہ ما ای قرآن ما ونت مکنے، ما گوشی قرآن مئے واسطہ مشکلے، ای قرآن ما سرپد بیت نکنے۔ کاش کہ مسلمان تو ای قرآن بہ ونتے، مرچی تو سہی بیتگے تے کہ مشرکین مکہ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دور ءَ کہ مشرک بیتگاں، آیانی عقیدہ چی بیتا؟ ہچ مشکل نہیں قرآن۔ اللہ سبحانہ تعالی فرمائنی، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اے قرآن ما شمئے واسطہ انچو آسان بنائینتا، شمئے سرپدی واسطہ، شمئے وانگے واسطہ، تمام، یعنی ہرچ نظریہ تو قرآن بچار آسانے، بلے افسوس کہ یکی شے چست بکن و بوانی و سرپدی بزیری۔ اللہ سبحانہ و تعالی ہمے قرآن تہا واجہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ مشرک، قل یا ایھا الکافرون، آ کافر بیتگاں۔ چی ہبرا اللہ سبحانہ تعالی کافر گوشتگاں؟ ہمے ہبرا کہ ہما چی گوشتے، ہما وڑا کہ شما عبادت کنے، آ وڑا ما عبادت نہ کنے۔ اللہ سبحانہ تعالی توحید ربوبیہ، خالق، مالک، مدبر، رازق، رب، اقرار کتگے، منتگے کہ رب اللہ سبحانہ تعالی ایں۔ اشکا قرآن چی فرمائنی اشانی بارہا؟ ہمے قرآن تہا اللہ سبحانہ تعالی فرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، قل، اے واجہ، بگوش، بگوش وتی مردماں، من یرزقکم من السماء والارض، کئیں کہ شمارا زمین و آسمانا چی رزق عطا کنگئیں، امن یملک السمع والابصار، شمئے ہشکنگے و چارگے طاقت و قوت شمارا کیا داتا، ومن یخرج الحی من المیت ویخرج المیت من الحی، کئیں کہ زندگانی توکا چہ مردگا کشگئیں و مردگا زندگ کنگئیں۔ ومن یدبر الامر، کئے شمئے تقدیرانی لکوک؟ چی گوشنتے؟ مکہ مشرک، مکہ کافر، اللہ سبحانہ وتعالی فرمانی گوشاں، فسیقولون اللہ۔ اے ہما وہدا گوشاں کہ اللہ ایں۔ کئے گوشی کہ اشاں اللہ نہ منتا؟ بلے افسوس کہ مسلمان تو اے قرآن بہ ونتے اشانی عقیدہ صحیح بیتگتے۔ آیانی شرک چی بیتا؟ آیانی شرک عبادت توکا بیتا۔ مرچی و باندا ما بچارے مئے شرک ہوں ہمایاں۔ ہما شرک کہ مکہ مشرکاں کتا، مرچی و باندا مئے شرک چہ آیاں چی گنترے۔ مرچی و باندا ما بچارے ما ہوں قبر والیانی عبادت کنگئیں، مردکانی عبادت بیگئیں، قبر والیانی نام سرا نذر و نیاز بیگئیں، دعا بید کہ اللہ ہر یکی کرا ما دعا لوٹگائیں۔ ای کہ زندگیں پیر و فقیراں ای ما وتی الہ جوڑ کتگاں، چی ڈولا الہ جوڑ کتگاں کہ ما وتی نذر و نیاز، عبادتے یا روچگے یا صدقہ و خیراتے ما آئیا اللہ ناما نہ کنگئیں، ما ای ہمشانی غیر اللہ ناما کنگئیں۔ منی دوست و عزیزاں، اصل شرک ہمشے کہ مئے عبادت بید کہ اللہ دگہ یکی واسطہ بہ بیا ناجائز و شرکے۔ اور ہما مردم، ہما شخص جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے دعوت دیگا اتکا مارا و شمارا، بلے افسوس کہ مرچی و باندا ما ہمائی ہوں عبادت جوڑ کتا۔ مرچی و باندا ما بگندے بازیں انچی مردم ہستاں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم عبادتا کنگایاں، بلے آ صحیح نیاں کہ چی وڑا ما آئی عبادتا کنگائیں۔ آ اے چیزا چہ انجانا، آ گوشاں کہ ما عبادت اللہ کنگائیں، اے وا اللہ رسولے، بلے حقیقتاً ما بچارے وڑ وڑے شکلیا واجہ نبی صلی اللہ علیہ وسلم عبادت بیگئیں، ما بچارے قبرانی سرا، اے درگہانی سرا سجدہ بیگئیں۔ حالانکہ مئے سجدہانی حقدار یکے اللہ سبحانہ و تعالی ایں۔ او واجہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا، حدیث توکا فرمائنتی کہ اگا، حالانکہ اے ڈول نئیں، اگا یکیا را سجدہ کنگے حکم ببیتے، گڑا واجہ فرمائنی کہ ما جنی آدم فرمائنتگے تا کہ وتی مردا سجدہ بکنے، بلے جائز نئیں کہ بید کہ اللہ کسی سجدہ بکن۔ سرپد ببے تا قرآن ءَ، یقین بکنے قرآن آسانے۔ شما لوٹے عقیدہ بزانے و بسکے قرآن ءَ بوانے۔ مرچی چوشیں زبانے نیستی کہ قرآن ترجمہ نہ بیتا زبان ءِ تہا۔ تو گوشے ما عربی ونت نہ کناں، اردو ءِ توکا، تو گوشے اردو ونت نہ کناں، بلوچی ءِ توکا، تو گوشے بلوچی ونت نہ کناں، انگلش ءِ توکا، ہرچ زبان ءِ توکا منی دوست و عزیز قرآن ترجمہ بیتا۔ بوانے، بچارے کہ مئے راہ کہ اے قرآن مارا سوج داں کہ شرک چیے و بدعت چیے، حق چیے و باطل چیے، ما چتو پرک کنیں اے چیز ءِ توکا؟ اے قرآن مارا اے پرک ءَ سوج داں۔ ما قرآن ءَ بوانیں اور حق و باطل ءِ پرک ءَ بزانیں کہ اے ہمے قرآن سبب بی، ذریعہ بی مارا و شمارا جنت ءَ برگے۔ اگاں ہمے قرآن ءَ ما یلہ دئیں، ہمے قرآن مئے ذریعہ بی مارا جہنم ءَ راہ دئیگے۔ پرچا کہ اے ما قرآن یلہ دا، اے قرآن ما نزانت، اے قرآن ما سرپدی نزو اشی ءَ چے، اے قرآن ءَ چہ ما توحید نہ سکے۔ دعا ایں کہ اللہ سبحانہ تعالی مارا و شمارا اے قرآن ءِ سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔